السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی وقل جاء الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا۔ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ شام ہوتے ہی اپنے بچوں کو اپنے پاس اکٹھا کر لیا کریں، پانی کے مشکیزوں کے منہ بند کر لو، برتنوں کو ڈھک لو، گھر کے دروازے بند کر لو، چونکہ شام ہوتے ہی جنات روئے زمین پر پھیلتے ہیں اور اچکتے پھرتے ہیں اور نظر بد لگاتے ہیں اور لوگوں کے اوپر عاشق ہو جاتے ہیں، لوگوں کو نقصان پہنچاتے ہیں۔ جنات، ایک اور روایت میں ہے کہ جنات آپ کو وہاں سے دیکھتے ہیں جہاں سے تم تصور بھی نہیں کر سکتے۔ سلمہ رضی اللہ تعالی عنہ سے مروی ہے کہ ان کے ہاں نبی صلی اللہ علیہ وسلم نے ایک بچی کو دیکھا تو آپ نے فرمایا کہ اس کو نظر بد ہے، اس کو دم کرو، چونکہ اس کے چہرے پر سیاہ رنگ کے دھبے تھے، نشان تھے۔ تو نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اس کو نظر بد ہے، نظر بد کا دم کرو، اور نظر بد بھی اس کو انسان کی نہیں ہے، جن کی ہے۔ اس لیے اس سے یہ ثابت ہوتا ہے کہ جنات انسانوں کو بہت زیادہ نقصان پہنچا سکتے ہیں، خصوصاً بچوں کو، اور جب یہ آپ کو نقصان پہنچاتے ہیں تو سب سے پہلے آپ کے چہرے اور بالوں پر اثر انداز ہوتے ہیں، اور اکثر عورتوں کے اندر یہ علامات ظاہر ہوتی ہیں۔ چہرے پر سیاہ رنگ کے نشان نظر آنا، جسم پر چوٹ کے نشان آنا حالانکہ چوٹ لگی ہی نہ ہو، رات کو جسم پر کوئی نشان نہ ہو اور جب سو کر اٹھے تو نشانات نظر آنا، کندھے اور آنکھوں پر وزن، جسم بھاری، چکر آنا، اٹھتے وقت، بیٹھتے وقت اور بعض دفعہ چلتے وقت بھی چکر آنے شروع ہو جاتے ہیں، اور لیٹتے ہوئے بھی چکر آتے ہیں، جیسے سارا کمرہ گھوم رہا ہو، بیڈ گھوم رہا ہو۔ جسم بھدا ہو جانا، جس سے جسم آپ کا پتلا بھی ہو سکتا ہے، جسم آپ کا موٹا بھی ہو سکتا ہے۔ چہرے کے اوپر سے نور ختم ہو جانا، جسم پر خارش ہونا اور شدید قسم کی خارش ہونا، یہ تمام کے تمام جو ہیں یہ عاشق جن کی علامات ہیں، اور عاشق جن نظر بد لگاتا ہے اس سے یہ علامات پیدا ہو جاتی ہیں۔ اگر آپ کو یہ مسئلہ ہو تو آپ کا علاج قرآن پاک میں مکمل طور پر ہے۔ آپ نے کیا کرنا ہے کہ عرق گلاب لے لیں، اس کی اچھی کوالٹی کا عرق آپ نے لینا ہے اور اپنے قریب آپ نے اس بوتل کو رکھ لینا ہے، بڑی بوتل ہونی چاہیے، اس کا منہ کھول لیں اور یہ دم جو ہے آپ نے پڑھنا ہے، اور اگر آپ نہیں پڑھ سکتے میں نے تلاوت کر دینی ہے، اس کی ریکارڈنگ کر دینی ہے، اس کو سن لیں، سن کر آپ نے اس کے اوپر تھتکارنا ہے اور پانی کا گلاس اپنے پاس رکھ لینا ہے۔ وہ دم آپ نے تین دفعہ دن کے اندر سننا ہے، اور ایسے ہی آپ نے کیا کرنا ہے کہ عرق و گلاب کی شیشی کے ڈھکن کو کھول کر رکھ لیں اور اس کے ساتھ پانی اپنے قریب رکھ لیں، پانی آپ نے پینا ہے، اور عرق گلاب جو ہے وہ چہرے کے اوپر آپ نے لگانا ہے۔ وہ 7 دن تک آپ تسلسل کے ساتھ کریں، انشاءاللہ اس کے اندر اندر ہی آپ ٹھیک ہو جائیں گے۔ اس کے بعد بھی اگر آپ چاہیں تو کر سکتے ہیں، اگر چاہیں تو چھوڑ سکتے ہیں، اور خصوصاً اس کے ساتھ آپ نے یہ کرنا ہے کہ جب باتھ روم کے اندر جاتے ہیں تو باتھ روم میں جانے کی دعا اور باتھ روم سے باہر آنے کی دعا ضرور پڑھنی ہے، اور باتھ روم کے اندر کوئی بات نہیں کرنی، کوئی آواز نہیں نکالنی۔ دم یہ ہے کہ آپ نے اول آخر 3 دفعہ درود شریف پڑھنا ہے، اور اس کے بعد آپ نے سورۃ الفاتحہ پڑھنی ہے۔ سورۃ الفاتحہ کے بعد آپ نے سورہ بقرہ کی شروع والی جو آیات ہیں وہ آپ نے پڑھنی ہے، اور آیت الکرسی آپ نے پڑھنی ہے، سورہ بقرہ کی آخری آیات پڑھنی ہے، سورہ مؤمنون کی آخری آیات پڑھنی ہے آپ نے، سورہ فلق اور ناس پڑھنی ہے، اور اس پانی پر اور عرق پر دم کر لینا ہے آپ نے، اور اس کو استعمال کرنا ہے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین،
اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا إسرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا إسرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كلنا آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا إسرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم. ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون. وقل ربي اغفر وارحم وأنت خير الراحمين. بسم الله الرحمن الرحيم. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم. ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون. وقل ربي اغفر وارحم وأنت خير الراحمين. بسم الله الرحمن الرحيم. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم. ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون. وقل ربي اغفر وارحم وأنت خير الراحمين. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم.
قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.